وسیم پہلوان بلوچ، نظام آباد بانبوسہ ویلدار۔ ہک واجہ ریحان پہلوان ہی پڑ دا، پٹھا فیاض پہلوان پہوڑ، انہاں دا نومی والی آواز تھی ڳئی، پٹھان ٹائم تھوڑا ہے۔ بچہ عارفہ رانجھا، انہاں دی آواز آ ݙیو۔ فیاض پہلوان پہوڑ، رانجھا پہلوان پہوڑ، اگر آئے کھڑے ہو، پنڈ دی سلامی ݙیو میرے شیر۔ فیاض پہلوان پہوڑ، قصبہ مڑل، رانجھا پہلوان، برادر فیاض پہلوان، پنڈ دی سلامی ݙیو بھائی۔ بھرنی۔ ہائے، ہائے، ہائے۔ نعرہ حیدری۔ او جے خدا طاقت ݙیوے نعرہ مارے، نعرہ حیدری۔ ہک شہزاد گھرانے دے ناں دی تاڑی دا مارو چائی میدان شمار۔ پہلوان۔ شاباش۔ اے تیرا وطن دا میلہ اور تیرے گھر دا میلہ، ایندی آواز ݙیوݨی ہے سائیں۔ پوری پہلوان ترنڈے والا توں تیار تھی، مجاہد پہلوان پہوڑ، خان پور قاضیاں والا، پٹھا پورا پہلوان دادو جتی شاہ جمال والا توں تیار تھی بھائی۔ ٹائم وقت شیر پوری پہلوان۔ ہائے، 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 ہائے۔ واہ ریحان، واہ حمزہ۔ کجھ دی چاسو میں تاڑی مرائے بھائی، میں خوشامد والی ڳالھ نہ کریساں۔ شاباش۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ ݙیکھ کشتی دی۔ ہاں، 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 ہاں۔ ہک تاڑی، اوئے ہوئے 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 ہوئے۔ ساری اکھ رکھائے کشتی۔ اوئے، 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 اوئے۔ حاجی غلام صاحب ݙیکھو پھٹکارے۔ میرے کول موبائل والے آؤ، موبائل سارے کول وی ہن، اساں خاص کے گھر رکھی ہیں بندیاں کول۔ تہاݙی مہربانی ہوسی، اے چینل چلدے پئے۔ عزیر اسٹوڈیو، ضلع ملتان، کشتی ساݙی جان پاکستان چلدے پئے، تساں انہاں کول گھن گھن تھو۔ اے ساکوں جیڑھا ٻال لڑݨ والا وے، اوندے چار موبائل چاہیے، تہاݙی مہربانی۔ اساں گھر دے تھوڑے پریشان ٻیٹھے ہیں جو ساکوں عوام نے تھوڑا تکلیف ݙتی ہے۔ ذات فلک شیر، آصف پہلوان وقتی کول آئے ٻیٹھے، آواز ݙیو۔ اشفاق طاہر۔ ماشاءاللہ، پرسکون باسو۔ پروٹوکول ݙیندے پئن، تہاکوں عوام کوں انجوائے کرویندے پئن۔ جنہاں دے ساݙے سربراہ وی ہن، ساݙے میلے دے، جنہاں دی اجازت نال میلہ ہے، پیر سید ایمن آفتاب شاہ صاحب تشریف گھن آئن، پیر علی شاہ صاحب، پیر احمد رضا صاحب، سید حیدر شاہ صاحب تشریف گھن آئن سائیں۔